ڪميٽي نصيرآباد تي بلدياتي چونڊن ۾ وارڊ نمبر 1 تي پي پي اميدوار فرحان ڦلپوٽو 240 ووٽ کڻي ڪامياب ٿي ويو. وارڊ نمبر 2 تي پي پي اميدوار حاجي وزير علي ڦلپوٽو 619 ووٽ کڻي ڪاميابي ماڻي ورتي. نمبر 3 تي پي پي اميدوار بخش علي چانڊيو 661 ووٽ کڻي ڪاميابي ماڻي. وارڊ نمبر 4 تي پي پي اميدوار يوسف عزيز ڇٽو 310 ووٽ کڻي ڪامياب ٿي ويو. وارڊ نمبر 5 تي آزاد اميدوار عبدالقادر ڦلپوٽو 110 ووٽ کڻي ڪامياب ٿي ويو. وارڊ نمبر 6 تي پي پي اميدوار شهباز چنا 463 ووٽ کڻي ڪاميابي ماڻي ورتي. وارڊ نمبر 7 تي اميدوار عاشق علي ڦلپوٽو 60 ووٽ کڻي ڪامياب ٿي ويو. وارڊ نمبر 8 تي پي پي اميدوار ڊاڪٽر رميش لال 407 ووٽ کڻي ڪاميابي ماڻي ورتي. وارڊ نمبر 9 پي پي اميدوار حاجي محمد رفيق شيخ 369 ووٽ کڻي ڪامياب ٿي ويو. وارڊ نمبر 10 پي پي اميدوار عبدالرئوف شيخ 460 ووٽ کڻي ڪامياب ٿي ويو جڏهن ته وارڊ نمبر 11 پي پي اميدوار محمد علي رڏ 267 ووٽ کڻي ڪاميابي ماڻي ورتي.